قاضي احمد جي مرڪزي امام بارگاهه شاهه نجف مان امامي اسٽوڊنٽ آرگنائيزيشن يونٽ شهيد حسيني قاضي احمد پاران امام موسيٰ ڪاظم عليه السلام جي شهادت جي مناسبت سان مجلس عزا ۽ عزاداري منعقد ڪئي وئي. مجلس عزا کي علامه دلدار حسين مطهري، علامه سيد ساجد علي شاهه، سيد منظر علي شاهه جن خطاب ڪيو، جڏهن ته جاويد حيدري جواد جن حديث قصا پڙهي. مجلس عزا کان بعد مرڪزي انجمن وفاء عباس، انجمن سرڪار ابو طالب عليه السلام جن نوحا پڙهيا. آخر ۾ زوار ڄام فيروز انڙ پاران آيل تمام مومنين ۾ لنگر تقسيم ڪيو ويو، جڏهن ته سيڪيورٽي جا تمام فرائض اماميه اسڪائوٽ جي جوانن سرانجام ڏنا. رپورٽر غلام مرتضيٰ راهو سان گڏ Ali Jafri Solangi, H R J D news, Hyderabad.